نوک تریں حال ایں کہ انڈونیشیا ءِ دمگ ملنگ ءِ فٹبال گراؤنڈ ءَ میچ ءِ درمیان ءَ تماشاہیاں لیب ءِ پٹ ءَ اتکگ ءُ ارش کتگ ءُ پولیس ءَ نگیگیں جاورانی دارگ ءِ ہاترا گراؤنڈ ءِ تہا اتکگیں مہلوک ءِ دارگ ءِ ہاترا آنسو گیس فائر کتگ۔ ہمائی سبب ءَ 170 ءِ کساس ءَ مردم بیران بوتگاں۔ زانگ بہ بیت کہ انڈونیشیا ءِ دمگ ملنگ ءِ کنجور ویہان اسٹیڈیم ءَ دو میچ ءِ درمیان ءَ لیب بوتگ کہ ہمے لیب کنوکیں ٹیمانی درمیان ءَ یک ٹیمے ءَ ہار وارتگ ءُ ہار وارتگیں ٹیم ءِ سپورٹ کنوکاں زہر وارتگ ءُ گراؤنڈ ءِ تہا پر اتکگ ءُ جنگ کتگ۔ ہمائی سبب ءَ 170 مردم بیران بوتگاں۔ پولیس ءِ گوشگ انت کہ ما مہلوک ءِ دارگ ءِ باز کوشش کتگ، بلے ہمے دار ءُ مدار ءِ تہا پولیس ءِ دو ملازم بیران بی، گڑا ما آنسو گیس یل داتگ۔ زانگ بہ بیت کہ مہلوک ءَ وتی ساہ ءِ بچائینگ ءِ ہاترا گراؤنڈ ءَ چہ ڈن تتکگاں، بلے ہمے ساہت ءَ بازیں مردمے ءِ ساہ بند بوگ ءِ سبب ءَ بیران بوتگاں ءُ بیران بوتگیں مردمانی کل کساس دنیگا 170 ءَ سر انت۔ وش نیوز، کراچی۔